پدا جست۔ بچار مئے ثقافت توکا یا مہمان نوازی مئے گورا بلوچانی گا ہم بیتا۔ انیگیں دور توکا مئے ورنا جوان کہ یعنی اے چیزاں مئے گا باز مئے ہیال توکا پشتا شتگا، ہرچی کہ دا کہ منی پیرین دورا بگر دا منی دورا در بیا، دریگا مئے ارزی حکومت دفترا نہ شتا۔ و ما شی ہنیگیں جوان ہم باید پش مکپا بچارا کہ مئے پیرین چی کتا، ما ہما ڈول بکن۔ وجہ مئے نسل اگا ہر کس ہر کا بیتا تو درست ہمے کارا مانگیشتا، چہ نشہ مانگیشتا۔ مسیتا اعلانش کتا کہ چوکا بعد منی لوگ حشرے بیا اندرو۔ بازار مردم درست کس پش نہ کپتا۔ کس پش نہ کپتا، حشرات کا لوگ سول کہ اب قلم ذاتی تہی پچے، اوشی آئی یلا کتا چہ بودا آپا وتی حبس سوار بیتا، تکرن دپا کا رستہ دیتگی، حبس ہمے ماسول، آئی باز آپا داتا دیتگی، درو ما ہورات کے۔ اے کہن نامی ایرکتا حبسی کہن۔ یکی حبس کہن وتی کلبرے قدیمی کلاتے بیتا۔ آ شیر کلبلیاں، کلبلیاں شیرو، شیرو افضل، افضل تنگا، تنگا جیئند، جیئند آدم، آدم براہیم، براہیم ڈگا۔ کلبر مئے پیرین عمرہ قصہ کتا، ما ہمیں پیرین گورا نشتگیں۔ گوشی کلبر ہنچو مالدار ہمیچو باز، ہمیچو اے ونڈے مالدار پس ذاتگا، اشان نامش کتگا کل۔ کلش کتگا۔ پس داتگا، کلش آورتگا۔ اے کل دو کل برا برتگا اشیا۔ بلے کورا، کورا برتگا۔ کم بوتا۔ ایشی وجہ چی ہے؟ مطلب زیادہ مردم آسراتی رستا، آرام پسند مردم بوتگا یا دگہ وجہ کان؟ ہنگے دور مردم انی دو آرام پرستی چہ باوجود پیسرا کیش زر کسا باز نہ بیتا، نہ بیتا وا۔ پسا پسی بیتا، پسی دو کلدار بیتا۔ History maker Balochi.